Salut mes divas, j'espère que vous allez bien. اليوم جبت لكم ma box magique de parfum. C'est une collection pour les femmes modernes, العرايس وكامل اللي يحبوا les parfums. ما تنساوش تابونيو لاشين ديالي باش يلحقكم غير جديد. Voilà, هذه هي la collection ديالنا تاع les parfums. Bon, هادو c'est des parfums en miniature تاع باكو رابان. Bon, شريتهم هادو في l'aéroport. Bon, c'est des parfums pour les voyages. من بعد نهضروا عليهم. نروحوا نشوفوا les autres parfums. نبداو بكنزو فلاور. كنزو فلاور هذا c'est un parfum d'origine. بون شوفوا ديجا القرعه ديالها شحال شابه. الكودبار كاين من تحت باش تعرفوا بلي c'est un parfum d'origine. جاي parfum شباب بزاف. c'est un parfum d'été. بون باش تعرفوا بلي دوريجين توجور روحوا شوفوا الكودبار ما تنساوش. بون اذا كان فيه 3 ولا 6 اكسيتيرا. لازم تعرفوا بلي دايما فيريفيو لي بارفان. شوفوا لومبالاج تاني. لومبالاج يبين لكم بلي سي ان بارفان دوريجين. اون فا لوفرير سبيسيالمون على جالكم اليوم. شوفوا معنا كيفاش داير هاد لو بارفان. هاد لو بارفان بزاف شباب. ديجا جاي طويل، قرعه طويله زفالت رقيقه. الوغ نشموه. او لا لا ريحه لي فلور. تشموا لي فلور من البعيد. سورتو اللي يحبوا لي بارفان خفاف، البنات صغارات اكسيتيرا. ميم العرايس اللي يحبوا في الصيف يديروا بارفان خفيف ولا. نرجعوها نشوفوا باللي هاد لو بارفان توب تاع سيوفي. الله الله. نروحوا للدوزيام بارفان ديالنا في لا بوكس ماجيك اللي دار حاله بزاف كلاس. هاد لو بارفان فاخر. نقدر نقول لكم بلي عطر فاخر. لو بارفان فيرساتشي سورتو هذا الغوز هذا سبيسيالمون. جانسيست على هاد لو غوز بزاف شباب. هاد لو بارفان بون يديروه غير لي زاكتريس اكسيتيرا لي موديل. سي اون فا لوفرير ونشوفوا. شوفوا توجور لومبالاج قلت لكم يبان بلي دوريجين. وكي نجبدوه شوفوا هذيك القرعه شحال شابه هايله. تحطيها فوق لا كوافوز للشباح ولا مام البوشون ديالها. الله الله لا كلاس. الوغ لا الريحه ديالها كون تشموها ما تزيدوش كامل تحوسوا على دوطخ بارفان. هذا بزاف سورتو اللي يحبوا لي بارفان الخفاف ويقعد كي ديريه يتفاعل مع لابو ديالك ويقعد يطول ما تروحش تمتم. باسكو سي ان او دو بارفان ماشي او دو تواليت. جانسيست سور سو بارفان باسكو فريمون ما عنديش واش نزيد نقول عليه. توب. Le troisième parfum, je craque pour lui, c'est Scandale. Scandale, c'est un parfum qui est vraiment عجبني. شوفوا déjà parfum, la couleur, la texture, je sais pas. Ça sent vraiment bon. هذا. alors là شوفوا la boîte. شوفوا كي دايرها بالشباح بزاف شابه. تحطيها فوق لا كوافوز. شوفي هكذا هاي نحطوها هنا. لو كاتريام بارفان لي فريمون هبلني وخربتني تشربكني. بانديلا بون كلوي. عندنا دي بارفان كوم تريزور دو لونكوم او دو بارفان. تريزور هذا تاني بارفان دوريجين صنع في فرنسا وشريناه من فرنسا. او دو بارفان ماشي او دو تواليت. on va l'ouvrir aussi. On va l'ouvrir et on va voir كيفاش داير le parfum هذا. On va l'ouvrir. casser. لازم الفيديو تجي طويلة. On va l'ouvrir. شوفوا ديجا كي تشوفي لا بواط. شوفوا لا بواط كيفاش داير. On va l'ouvrir. Oh là là. Trésor. On aime ce parfum. Déjà, ça sent bon. Voilà. Trésor de Lancôme. Avec la boîte. Avec eau de parfum. J'insiste sur l'eau de Lancôme, 50 millilitres. Voilà. Toujours chauffe le coup de barre. Coup de barre, il indique comme belé, c'est un parfum d'origine. Voilà, on continue avec les autres. On a le troisième parfum, vraiment je craque pour lui. Voilà, je l'ai déjà ouvert.
c'est Dune eau de toilette de Christian Dior. C'est vraiment la vraie Dune. 50 millilitres. Voilà. On va l'essayer aussi. Changer de place. Ça sent bon. Voilà. Ça sent le parfum. شوفوا مازال la suite تاع la box. هادو déjà on va les ranger ونكملوا مع واش كاين في la box. هنا la box اللي قعدوا هادوما c'est des parfums vraiment العرايس حيتمتعوا بهم. Surtout العرايس الجدد واش نقول لكم. Alors, on commence par Chloé. Chloé أو داير حالة la tendance تاع هذا العام. شكون اللي ما شراش Chloé? Chloé, l'eau. C'est écrit l'eau. Natural spray, eau de toilette. Bon, matricule, toujours le code barre. Il faut voir le code barre. Le prix d'Yalha varie entre 59 jusqu'à 69 euros. Mais à la promotion, comme ça. Je vais l'ouvrir. On va l'essayer. Bon. Je ne l'ai jamais ouvert. Oh, c'est difficile de l'ouvrir. On va voir avec ça. Voilà. Ah là là, Chloé, j'adore ce parfum. J'adore. Regardez comme elle est belle cette bouteille. الأناقة والرشاقة. شوفوا déjà هاد le nœud زاد لها النص. Alors là le bouchon ديالها شوف c'est bon. Elle est très jolie. C'est la première fois que ça sent vraiment bon. Ça sent vraiment bon. Chloé. Les mariés, les رايحة vraiment tous les تريح من الليالي الجميلة ما عليها غير تستعمل كلوي. دونك كملنا مع كلوي. نروحو لي بارفان تاع جورجيو أرماني. عندنا لي دو بارفان. عندنا لا نوار وعندنا لا روج. La rouge passionné. Et en italien on dit passionné. Eau de parfum. J'insiste sur eau de parfum comme celle-là. Giorgio Armani. فيهم l'avantage اللي عندكم فيهم 100 مليلتر ماشي كيما اللي درناهم مقبله وقلنا فيهم 50 مليلتر. هادو فيهم 100 مليلتر. En plus c'est un autre parfum. Les prix تاعهم varient entre 89 euros jusqu'à bon هذه كانت غاليه شويه كانت دير 100 euros نقصوا لها ولا تدير à peu près 98 ولا 89 euros. Voilà. toujours قلت لكم عاودوا له الكود بار باش تعرفوا اسكو بون يقدروا يترافيكيو بصح ديجا كي تشوفيها تعرفي مع لومبالاج مع سي مابقاتش فيها بزاف هي قريب تخلص معليش. ليسونسيال عندنا هذه اون فالوغير. شوفوا هذه فريمون شابه هايله. بون جيساي سي ديفيسيل دو لوفرير سورتو كي ما حليتهاش. Voilà, شوفوا déjà la couleur. شوفوا la couleur شابة. Très belle couleur. Déjà شوف جورجيو أرماني. كيف عندهم le même هكا شوف سيورا. Oh là là. Ça sent vraiment. Voilà. هذه ياسي. اليوم أنا حنريحو كاع ريحة. ريحة. Bon, قعدنا le parfum اللي راهو داير حالة تاع les filles تاع les jeunes filles تاع البابيشات qui s'appelle Daisy Love من مارك جاكوب. هاد لو بارفان تاعي 50 مليلتر. بون قرعه تاعو بزاف شابه. هاوليك لو سيت تاعهم اللي حاب يدخل يشوف واش عندهم تاني لي بارفان. بون ingrédients يقولوا باللي بارفان جو سي با اكوا اكسيتيرا. Voilà, le prix d'Yalha, bon, je ne l'ai pas trouvé. On va l'ouvrir aussi. On va l'ouvrir.
فوالا ما هدرناش بزاف لودور ديالو. او فريمون هاد لو بارفان جادور سو بارفان. هادي ديجا regardez كمان c'est une merde. نحلوها صافي. هايله بزاف. شوف كيفاش تبان، كيفاش تبان فريمون تحفه تحفه تحفه. بون قعدت لنا بون نحطوهم هكذا. كي نحطوهم شوفوا شحال يجوا شابين. ريغاردي شحال يجوا سامبل. نستفوهم هكذا كيما العروسه تقدر تستفهم. عندنا السي تاع جوجو. بون قعدنا هاد لو بارفان مينياتور ومن بعد نهضروا عليه. شوفوا هذه عندنا كلوي تاني شابه بزاف. ريغاردي كلوي عندنا هادو كاع سي دي بارفان. جي فاي لا طومبي. لا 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 معليش سي لا بروميير فوا لي نشوفوا هذه. عندنا تاني تريزور دو لونكوم. شوفوا القرعه تاني بزاف شابه. بون نقدروا دوك نحطوهم في السنيوان. عندنا تريزور. عندنا دون اوسي. دون تاني بزاف شابه. قلنا لي سونتور تاع الغابه تاع الموسك بلون اكسيتيرا. هذا سي ان انسيان بارفان. نروحوا تاني كينزو فلاور. كينزو فلاور قلنا تاع السيوفي تاع البنات الصغار هكذا. شوفوا شابه بزاف شابه. نديروها منا. وفيرساتشي بلا ما نساو فيرساتشي اللي دارت حاله حاله حاله. لا كوليكسيون تاع فيرساتشي كانت دايره حاله بزاف شابه. هذه تتحط فوق لا كوافوز بزاف شابه. ايماجيني ريغاردي شوفوا شحال شابه بزاف شابه. انا جو تروف بلي هذا لو بارفان ايديال بور لي جون في. عندنا تاني بون قلنا هادوما بون اللي ماهيش حابه بون نستخدموا هادو. قلنا اللي ما راهيش حابه نستخدموهم شويه تخلطت. اللي ما راهيش حابه باغ اكزومبل تشري هادو لي بارفان كامل تقدر تشري هاد لا كوليكسيون. هادي نسيبوها سبيسيال ترافل اديشن في الايروبور. تقدري تشري هادوما. هادو مينياتور بزاف شابين. شوفوا هكذا نصيبو هادوما تاع اولمبيا باغ اكزومبل. اولمبيا صغيره اوليو تدي الكبيره تديها صغيره هكذا باغ اكزومبل. شوفي تديها معاك تقدري ترفديها معاك في الصاك تقدري تحوسي. فوالا شوفوا كاينه هادي. هادو ما يشبهوا لهم لي زوطخ يشبهوا لهم تاني. هادو تاني يشبهوا لهم. هادي اولمبيا تاع باكو رابان. هادي جو سي با سي لود بارفان اوسي. هادي تاني تشبه لها برك هاديه لا كولور ما ديفيرونت اي لو بارفان اي ديفيرون اوسي. شوفوها كيفاش دايره. شوفوا هادي بلو فونسي ديجا سا سون بون. هادي بلو فونسي على الاخرى. عندنا اكس اس بون كانوا فيها دوطخ بارفان مي جو لي زي يوتيليزي. بون شوفوا هادي شحال شابه. هادي لا بتيت بزاف متحوفه. هادي قلت لكم بزاف شابين. هادي ليديسيون سبيسيال ترافل. هذه هي لا كوليكسيون. نرجعوها لبلاصتها. نرجعوهم هادو كامل. بون هادي ما نديرهاش في لا بوكس تاعي باسكو عندنا تاني هذا بزاف يريح مليح. هذا جو سي با جو لي جامي مدوهولي كادو بصح عجبني لوديسي. هذا اود بارفان. شوفوا ديجا القرعه شحال شابه. الوغ كون تصيبوا القرعه الكبيره عجبني بزاف. بلو تاع السيوفي تاني. وهادو هما اليوم لا كوليكسيون تاعنا. راكو تشوفوا هادوما كامل. تقلبوا لنا لي بارفان معليش. هذه هي لا كوليكسيون تاعنا. دوك نديروها لكم تفكروهم. قلنا دايزي سي الحمراء والكحله. عندنا تاني كلوي. عندنا تاني دون اللي نحبها بزاف. عندنا سكوندال تاع جون بول غوتيي. عندنا تريزور دو لونكوم. وعندنا فيرساتشي لو بارفان بور لي جون في. الوغ هكذا كملنا اليوم معكم. لا بروشين فوا نزيدو نوري لكم دوطخ بارفان دوطخ نعاودو نومباليو هادو كامل في لي بواط. لا بروشين فوا تزيدو تشوفوا بزاف لي بارفان شابين. وانا دوك نستفهم باش نحطهم في لا كوافوز تاعي. وهذه هي. واليوم كملنا معكم. يعطيكم الصحه وبقاو على خير. وشوفوا هذه شوفوا شحال تجي شابه. العروسه تقدر تديها معاها تديها كادو تقدر تديها معاها وين حبت. شوفوا ديجا لا بواط شحال شابه. ما تنساوش تابونيو لاشين ديال